میرے زحمہ خواجہ علی ثانی امیر کبیر شپلا جب ظلم و تشدد کا پہاڑوں پہ گرایا گیا تو دے زحمہ خنجینا مرید کن گامال حکم بے تاسو پچ کی گنجائش میں کتان گاما جی ہجرت کیو زیرن مرید گاما شیلے گرے مسجد نفیوز باہر کر آغا داره یک دونه خلیفه پویان لوسه شد شخص ده مسجد کنی زحمه پشت محراب نه ده زحمه سبه کر دو بخلا من فریاد بسکن خدای یک لی محراب و منبر لی مسجد گوش لی مسجد سبا که هم وقتی شد نال گره گره دی مسجد تو بینو ذکر سابی مسجد نال دینو گره عبادت سابی مسجد نال گره درین دینو سجده سابی مسجد نال دینو گره چنسا سابی مسجد ناکان بربن yok لیکن انشاءاللہ العزیز چاہیں یہ حقی دعا بلتو یا کہ رسحمہ کی دیا مسجد نمائیہ